نحبكم يا اهل العراق وندعو لكم. مشكورين مشكورين، والله احنا ايضا. من وين انت من العراق؟ من بغداد. من بغداد. من وين من بغداد؟ من منطقة الشعب. حياك الله حياك الله. طبعا اكو يعني اكثر الناس في البالتوك. ايه يعني صوتك يقطع. سبحان الله، يعني يسوون شبهة انه على اساس انه خلاف بين العراق وبين الكويت. صحيح. سبحان الله، يعني هذا ما موجود. اي بس احنا اذا نشوف يعني الحين انت متابع مسلسل اسمعك بس يعني يقطع. يمثلون انه اكو خلاف وكذا، بس يعني صوتك يقطع والله، ما في صوت الحين. صوتي يقطع؟ يقطع. انت تسمعني؟ والله انا عندي يقطع. اضغط رقم 1 بالله لا تسمعني. بالله اتكلم. الحين تسمعني؟ ايه الحين. ايه حتى هذا المسلسل يعني صارت فيه كلام كثير اي صحيح. يعني انت شو تشوفه؟ مسلسل ساهر الليل. بس مسلسل ساهر الليل شو تشوفه؟ يعني شنو رايك به؟ يا عمي الله يهداك، اصلا انا يعني مقاطع للمسلسلات جملة وتفصيلا، انا مقاطع للمسلسلات جملة، فلا يهمني ساهر الليل ولا شيء. ومن عمل ساهر الليل هذا يعني الله يغفر له، لان هذا سوف يؤدي الى توسيع انه الناس العرب ما بيهم هم وحده الوطن العربي. وانت تشوف الان ما يحدث في سوريا وما يعمل الان هذا بشار الكلب. صح، بس في اساءه للعراقيين مسلسل، يعني المفروض لما يشوفون هيك احداث. طبعا يا اخوي ترى صدقني مو كل الكويتيين راضين في هذا الموضوع. صح، ثق بالله. صحيح صحيح، ليس كل الكويتيين راضين في هذا الموضوع، ولكن من عمل هذا المسلسل هم من يعني اللي يتبجحون انه هم ردوا العدوان العراقي على الكويت وما اعرف ايش، وهم يعني سبحان الله، يعني نقول لهم يا اخوان هذول مسلمين ومو العراقيين اللي غزونا احنا في الكويت. يعني مرات انا اتناقش مع اولاد عمي اولاد خالي، اقول لهم يا اخوان ترى الموضوع انه مو الشعب العراقي اللي غزاكم، صدام غزاكم. صحيح، صدام. يعني هل وزر صدام يتحمله اخواننا العراقيين؟ ما يتحمله اخواننا العراقيين. صدام اساء وصدام عليه من الله ما يستحق. اي يعني الشعب العراقي ما عليه والله. كان صدام يعني مسيطر على العراق، مسيطر. مرات يقتنعون يعني بالكلام، وهم بحاجة الى شخص يفهمهم، ما بحاجة ما في صوت. بحاجة الى شخص يسوي مسلسل بحيث يخلي الناس الله المستعان. طيب انا ودي اروح الحين. تسمعني يا اخوي؟ اي اسمع هسه الحين اسمع. بقول لك انا ودي اروح الحين، شرفت فيك يا الله معاك يا قلبي، الله الغالي العراقي، الله وياك يا حبيبي. بقول لك تشرفت فيك يا اخونا. وانا اكثر حبيبي. الله ما جاي اسمع. السلام الله ياك، الله ياك، الله ياك، الله معك. تفضل حبيبي، يقول لك احلى مايك. لو حد عايز يطلع يتكلم في حوارات، يطلع يتناقش اي حاجه، لكم احلى. الفلوس شلون تبرد على الانسان؟ ها تبرد عليه عدل عدل خي بس خشي ولا يعطونك عين الحين. 20 لا مو 20 الحين دينار. الحين قلت كل شيء، ما قلت شيء عدل، كتبت ما هو شؤون ما تكتب عليك بالعافيه ستالين شيء. ليش قلبكم اسود انتم يا العالم؟ Welcome back سنيور. Hello سنيور، شلونك؟ شخبارك؟ شلون الصحة؟ اي معاشات نزلت قبل اسبوع. اي معاش وين نزلت؟ هلا حياتي، شلون هذا الجديد هذا داش فيه؟ سنيور شلون الجديد؟ سنيور تقول ليش تغير لونك؟ تلقى صوص خاكي. لا والله ايش غير جديد. ها صم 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 صم. ها شوف رقبتها ايش حالاتها. يا سلام. تعال سكتي شنو ماكو ديود؟ انا مستغرب والله. قاعدة ضبطين شيء من هنا سكرتي ما ادري ضبطين عدل. هلا وقاتي لحظة، ضبطني انظر، ضبطني. تمشي. طيب ام نادر في مكة في اطهر مكان في بنات، انا اروح مكة في بنات وجهها طالع تاخذ عمر عادي، وجه طالع ما يكلمونا. في الاسواق عندنا، انا قبل امس في السوق يعني عادي سوريات، لبنانيات، بعض السعوديات يطلعون حاليا، يعني مثل يمنيات، باكستانيات، هنديات، يعني فلبينيات، كلهم عادي ما عندك مشكله طلع وجهها. بس المشكله انها ما تتبرج، يعني ما تطلع مفاتيح.